ہمے کار توکا انوالو بوتا، آ پدا ہمے کارا کت نہ کن، یا دگہ یک فیمیلی زندگی خراب کت نہ کن، یا ہما، یا ایشی چہ ہٹ کے ما بچاراں کہ لوگانی توکا اکثر فیمیل مات کہ است، ما وت بھی چونکہ ماتی ہوں، ما وتی جنکیں چکار زیادہ تربیت دیگے کوشش کناں کہ تو چو بکن، تو چو بکن، تو ای وڑ برو، ای وڑ بنند، ای وڑ گپ بجان، ای چیزے بکن۔ دیما تر دگہ لوگیا ظاہری روگی ہیں، یک معاشرہ یہ توکا تر فیس کنگی ہیں، یک ماتے تر بنگی ہیں۔ تو ما آیا وتی بچکیں چکر پرچا ای چیزے تربیت نہ دیے؟ ما پرچا آئی ار سرپد نہ کنیں کہ تو بھی معاشرہ حصہ ہے اور ترا کسے یک اگر سپوز تو سور کو تر جنینی بو، تو جنین مطلب یہ نہیں کہ تو یک نوکرے وتی لوگا آرگا ہے، تو وتی واسطہ یک لائف پارٹنرے آرگا ہے۔ تو شمے لوگے توکا بھی مطلب ای چیز مبی کہ ای کار سجی میل آر کنگی ہے، سجی فیمیل آر کنگی ہے۔ تو آئی را ایز اے فیمیل تو چارگ لوٹی اور میل کہ ہستیں یہ سپورٹر ہر قدم سر بوگ لوٹی۔ ہر قدم چہ ما انچو کہ میڈم صورت گوشے کہ ما انو ادا نشتگاں، ما بھی یک فیملی بیک گراؤنڈ داراں، مارا بھی فیملی ہستے، مارا بھی برات گوار سپورٹ کنگا ہیں تو ما ادا اتکا نشتگاں۔ تو یکی ایش انت کہ مارا وتی فیمیل گونڈو ہرچی کہ ہستاں آ مارا سپورٹ کنگی انت، دومی آئینی اڑو جنجال مارا چارگ لوٹاں۔ کہ وقتاً فوقتاً ما بچاراں کہ مئے گونڈو ءِ اڑو جنجال چی آں، آ کجام مسائل ءِ شکار ایں۔ اور اگر یک جاگہ، یک ڈپارٹمنٹ ءِ توکا، یک یونیورسٹی توکا آئی ءَ را ہرس کنگ بوگ ءَ ایں تو ما آ گونڈو ءِ بجائے چی کہ ما آئی جندا بکشاں، ما آئی ءَ را سپورٹ بکناں۔ ہما مسئلہ ءِ جندا ما روٹ کاز تک برواں، ہما مسئلہ ءِ پرابلم ءِ جندا ختم بکناں کہ آ کجا چہ پیداک ایں۔ تو اے وڑا من گوشی کہ فیمیل ءَ را بایدیں گوشدارگ بہ بی، آئی ءِ سپورٹ کنگ بہ بی ہر جاگہ ءَ۔ تو ما کہ استیں ما گوشت کت کنیں کہ مارا مئے ایکول رائٹ مارا رسگا ایں۔ باز جوان۔ صورت، جنینانی مسئلہ مجموعی طور ءَ باز استاں، پرچہ کہ پالیسی نہ بوگا ایں، بس سزا و جزا نیستیں، ہراسمنٹ ءِ معاملہ بہ بی۔ بلے جنین ءَ کم عمری ءَ سور کنگ، مئے بلوچستان ءِ سوسائٹی توکا، خاص کر پشتون سوسائٹی بی مئے توکا، من گوشاں اے روایت کم بوتا، ساری و زیادہ بوتا، تو ایجوکیشن زیادہ بی، فرق بی۔ تو لازم آ کسان عمری کہ سور کاں، ایجوکیشن ءَ چہ زبر بی۔ او پدا پسند سور ہی نبی، او آئے زندگی ہوں تکلیف گوزی، یا پدا ما طلاق و خلع ءِ نوبت ہم کیت ایں، اے ہوں روایت زیادہ بوتا۔ تو اے مجموعی طور ءَ اے معاملاتاں چہ وڑ گندے کہ تاکہ مئے چاروک خاص کر جنکانی حوالہ ءَ پسند سور یا عمر ءِ یک بی، پرچہ کہ میڈیکلی ہم گوشن کہ یک عمر ءَ بی آئی ءِ سور لازمی ایں۔ جی۔ سر، ما اگہ بچاراں مئے یک بچکیں چکے آ 14 سالیں، آ کجا مزن گندگا کہ؟ آرا کجا یک کسیں بوجے برڈنے آئی سرا دئے، آ استیں آرا برداشت کت نہ کن، گڑا جنک بھی ہما قدیں چکے، اگر آئرا تو ہمے ٹائم ءَ سور دئے کہ آرا 14 سالیں، ہمے ٹائم ءَ سور دئے کہ 13 سالیں، 12 سالیں یا کہ 18 سال مکمل بالغ نہیں۔ ہاں، آ بالغ نہیں، آرا تو سور دئے۔ آ ظاہر ہے آ وقت نابالغیں، آ وتی یکی کہ آئیگی رائٹس یکی وہ کم عمر سور دیا، پدا آئی پسند ءَ چارگ بوگا نہیں۔ پسند ءَ بھی آئیگی چارگ نہ بوگا ہیں۔ دومی آئیگی، ای ایجا منی خیالا آ پسند ناپسند بھی اظہار آ وڑ کت نہ کنتیں کہ مطلب منی ای کسان ایج من آئی دوست بھی نبی، من ایشی فیوچر ءَ ایشی من چون گوازینت کت، آئی کا زانت نہ کنتیں۔ ای ایج گونڈو اسکول لیول ءِ گونڈو آں۔ اے ایج ءَ گونڈو نہ چارنتیں۔ دومی بچا یک فیمیل استیں، یک اگر انچیں مسئلہ استاں کہ آ جوڑتگ ہم، بلے نوں ہچ پاسبلٹی نیستیں کہ آ مرد و جنین یک جاگہ بہ باں۔ مطلب ہمے وڑ سچویشن حالت انچو جوڑ بوتا۔ حالات ہمے وڑ جوڑ بوتا۔ گڑا منی نظرا آئی ءَ چہ سپریٹ بوگ شتریں، بہتریں کہ آ وتی وڑا زندگی ءَ گوازینی، مرد استیں وتی وڑا گوازینیتے۔ ادا اگہ زبردستی زالبول ءَ را تو جست نہ کنے، بچا آ یک انسانے۔ آ را تو جست نہ کنے کہ من ترا کجا استیں، ادا سانگ دیگا ہوں، اے ترا دوست بی، ترا نہ بی، تئی مائنڈ ءِ تہا چے استیں، یا کہ آ گونڈو ءَ انو نہ سوچتا کہ منا انگی سور کنگی ایں، منا برے وانگی ایں۔ تو اے چیزانی بایدیں پیرنٹس جستا بکناں، اے جنین ءِ رائٹس ایں، جنین ءَ جست کنگی، آ را وتی پورے زندے گوازینگی ایں، اے دورانا۔ نو اے چیزاں ادا نہ چاراں۔ اور دومی نیمگا اگاں جنین آدم امپاور ءِ گپا جنے، منا یاد ایں من کسان اتوں۔ دپ شاد، یک فونے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم سلام، پیسرا منی براس چے حال ایں؟ دراہ ڈاڈ جوڑ ایں، وش ایں، ہیر بہر ایں۔ سلامت بات ئے واجہ، تا من یاراں چہ ڈیرہ غازی خان ءَ تو مدام مئے دیوان ءَ ہوار بئے، تو مروچیگیں مجلس ءِ بابت ءَ چے گوشے؟ تئی باز باز مہربانی۔ مئے تو فیلو تئی ریسپیکٹڈ قابل احترام مہمان ءَ سلام ءَ ببی۔ سلام مہربانی۔ اور ماشاءاللہ تئی وش پروگرام ایں، باز جوان پروگرام ایں۔ واجہ تئی نام ءَ شموشتا، پہل کا، نام ءَ وتی بگوش۔ من انچو سرپداں کہ تو ڈیرہ غازی خان ءَ پون۔ مقیم شہزاد، مقیم شہزاد۔ مقیم جی، جی، مقیم شہزاد، ہاں۔ اچھا، ما اے گوشتا نا کہ یعنی کہ مرچی روش ایں، اے یعنی کہ زال ءِ، ہاں۔ زال ءِ حقوق ءِ بارہ ءَ ایں یا عالمی لیول ءَ۔ جی۔ یعنی کہ انسانی تاریخ ءَ، یعنی کہ جی۔ آئی ءَ برتری ءَ حاصل ایں، بلکہ یک زال ءَ معاشرہ، یعنی کہ معاشرہ ءَ کمزور تاریخ انسانی ءَ کم و بیش ہر جی۔ بس، یا، یعنی یا تو تعصب یا یعنی کہ جھجک ءَ کار ءَ گریں۔ جی۔ یعنی کہ اے وقت زال کردار، یعنی کہ گال ور واضح ایں کہ موجود است ایں۔ اچھا، ما اسلامک پوائنٹ ویو حوالے ءَ گال ور کناں، روشغانی ماہ ایں، روشغ ایں۔ جی۔ یعنی حضور پاک صلی اللہ علیہ وسلم یک حدیث شریف ایں کہ علم حاصل کنگ ہر مرد زال ءَ فرض ایں۔ ہاں۔ یعنی کہ ہچ فرق نہیں، یعنی کہ مرد ایں یا زال ایں۔ جی۔ اور دومی گال ور ایں کہ مغربی مفکرین ءِ رائے ایں کہ مرد تعلیم یک فرد واحد تعلیم ایں، جی۔ زال تعلیم یک مکمل خاندان ءِ تعلیم ایں۔ ہاں۔ اور حدیث شریف ایں کہ مات فاز یعنی بن جنت ایں۔ یعنی کہ اچھا، دومی گال ور ایں کہ نیپولین گوشتا کہ give me good educated mother, I will good you، یعنی گڈ نیشن۔ مقیم شہزاد، ہمیں جی، جی۔ شمئے ڈیرہ غازی خان ءَ اودا خاص کر زالبولانی چے وڑیں جاور حالے، ایجوکیشن ءِ حوالہ، سماجی دیما آہگ ءِ حوالہ، سماج ءَ ہوار بوگ ءِ حوالہ، اودا چونیں صورتحالے؟ نہ، نہ، اگر ما اے گال ور کناں نا کہ مئے کوہ سلیمان بیلٹ ایں یا ڈیرہ غازی خان بیلٹ ایں، جی۔ یعنی کہ بیکورڈ علاقہ ایں۔ ہاں۔ بالکل، یعنی کہ مئے بلوچ معاشرے ءَ یک المیہ ایں کہ ایجوکیشن باروا یا پشتون بیلٹ ایں یا مئے کوہ سلیمان بیلٹ ایں، جی۔ اے بالکل 0% ایں۔ ہاں۔ ہاں، یعنی کہ ہچ شک گنجائش نہیں۔ یعنی کہ مئے قبائلی معاشرہ ایں۔ ہاں۔ لیکن ما آل اوور یعنی کہ پورے پاکستان باروا ترا اے گال ور کناں۔ جی۔ باقی ایجوکیشن یعنی کہ مئے علاقہ بالکل 0% ایں۔ ہاں۔ خصوصاً ڈیرہ غازی خان یا مری بگٹی علاقہ ایں، یا اے نصیر آباد علاقہ ایں، یا اے کل کوہلو ایں، بارکھان ایں، اے بالکل 0% ایں۔ یعنی کہ ایجوکیشن نہ پشتون ایریا بلکہ بلوچ ایریا میں۔ جی مقیم جان، تئی مہربانی باز باز کہ تو چہ ڈیرہ غازی خان ءَ وتی ہیال درشان کتا، مدام مئے دیوان ءَ ہوار بئے گوں، تئی باز باز منتوار۔ تو گپ ءَ، تو جی گپ ءَ سر، ما گپ جنگا اتوں کہ ما کسان اتاں، ما دیہات ءَ نشتگ اتاں۔ ما ہر وقت ءَ فیل کو کہ ہما جنی آدم ءَ کہ مرد لوگ دبئی ءَ، مئے استیں علاقہ ہمیش کہ دبئی ءَ اتاں، عمان ءَ اتاں، مردین درا مانگو کارا اتاں۔ ہما جنین لائق ءَ باقی سوسائٹی ءَ آ دگہ جنیناں چی اے ہنچو لائق اتاں، معاشی طورا چونائی ءَ، مطلب ہر کار ءَ اتاں، مہمان نوازی ءَ، ہر چیز ءَ دیما اتاں، وتی ہرچ کار ءَ چکے وانینگ ءِ واسطہ اے۔ تو یک روچے من وتی والد صاحب ءَ را جست کو کہ ابا، ما اے چیزا گندیں کہ ہمے جنینانی کہ مرد ادا نیاں، ڈنا ہاں، ہمے مطلب ادا لائق ترین جنینانی تہا شمارن گوں، مطلب وتی چکانی وانینگا، وتی لوگ ءِ ذمہ داری ءَ، مہمان نوازی ءَ۔ منی والد صاحب ءَ گوشت کہ بیٹا، اے امپاور کنگ بوتگاں۔ اچھا۔ ایشانی مرد کہ شتگاں اودا، ایشانا پوریں ذمہ داری ایشانا داتا کہ اے لوگ ءِ مردین بھی تو ئے، اے لوگ ءِ جنی آدم بھی تو ئے۔ اے چک ءِ ذمہ داری تئی ایں، منی لوگ ءَ مہمانے اتکا، اے ذمہ داری تئی ایں۔ اے تو کہ آرا یک امپاور کنے، تو آرا اے اختیاراں دئے کہ ترا اے چیز کنگی آں، آرا آئی سرا تو بھروسہ کنے۔ آ جنی آدمے، بلے آ انسانے، آ استیں کیت دیما نا کہ اے کار منا، اے کاراں اگاں مردینی کت کن، ایشاں من کت کنی۔ جی۔ ما شت کت کنی، وتی اسا سودا گت کت کنی، منی گیٹ ءِ دپا مردینی کیتے، ما آرا سلام و دعا کنی، ما آرا کاری نندارینی، ما آرا نان و آپ کت کنی۔ ہاں۔ ما وتی چکاں جاگہ اسکولی ءَ برت کنی، داخل کت کنی، آ گونڈوانی کوئی پیرنٹس میٹنگے بی، چیزے بی، ما آرا اٹینڈ کت کنی۔ ہاں۔ تو ہمے دا چہ منا لگت کہ ادا کہ جنی آدم اختیار رسیت، آئی ذمہ داری رسیت، اختیار ذمہ داری رسیت، آئی ذمہ داری رساں، آ ضرور لائق بی، آ دیما کیتے۔ انو اگہ بچاراں ایجوکیشن نیمگا جنی آدم آرا اگہ تو اسکول را دے، کالج را دے، یونیورسٹی تو آئرا کجام ڈسٹرکٹ را دے، کجام ڈویژن را دے، آرا تو آئی سرا ٹرسٹ کنے، بھروسہ کنے، آرا انچو کہ تی بچکیں چکیں تو شر، تو ہچ ای ڈفرنس ءِ درمیان پیدا نہ کنے کہ ای جینڈر استیں، تو بچک ئے، تو منی جنک ئے، انچو کہ آ وانی، انچو ترا وانگی، اور جنک ترا رزلٹ بھی دا۔ لازم۔ سنسیئر استیں جنک، وتی پت و مات ءِ خیال ءَ بھی داری، وتی براتانی عزت ءِ خیال ءَ بھی داری، و ترا رزلٹ بھی شریں دنت۔ جی۔ نو ادا اگہ جنینے اگنور کنگ بہ بیت و مردینے دیما آرگ مہ بیت، منی خیال ءَ دوئیں برابر چارگ بہ بنت۔ ہاں۔ اور دوئینانی کہ ہما کہ اختیارات کہ استاں، ہماہانا چارگ بہ بیت۔ السلام علیکم۔ چارے ایک فون ہے۔ السلام علیکم، پی ٹی بولان۔ ہلو۔ وعلیکم السلام۔ واجہ کائے تو؟ نام بوش کجا اندا گپا ہے؟ ٹی وی آواز کم کا؟ تو ٹی وی آواز تھی۔ بات کرنے کا قسم سے۔ تو ٹی وی آواز کم کا، تی آواز صحیح نہیں آ گئے۔ تو ٹی وی توار تی کم کا۔ سائیں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو کجا چہ گپا ہے، نام بگوش؟ سر، ما کشمورا چہ گپا ہے۔ جی، کشمورا گپا ہے۔ تو چے گوشے؟ ہاں، سر، میں میر احمد بلوچ توار آیا کشمورا سے۔ جی۔ ما بولان پروگرام میں گندے گا، پروگرام کا۔ مہربانی۔ سر، ما مرید بلیدی یا بشار بلیدی ہے، ہمارا کوئی کلام یہ گشت میں۔ صحیح ہے، ما تی پروڈیوسر آتے توارش کو تھی، انشاءاللہ تی کوشش پورا کم۔ مہربانی، شکریہ، شکریہ، مہربانی۔ مہربانی سر۔ باز باز مہربانی چہ کشمورا تو مئے مجلس ءَ ہوار بوتگے گوں۔ شرپدار، مئے موضوع سر حال زالبولانی حق حقوق حوالہ ایں۔ مئے چاگرد توکا ما گو کہ ما اسپیشل ما ریسپیکٹ داتا، بلے بازیں چیزاں جنکاں ما بندش جتا کہ اے کار ذمہ داری انچو کہ گپا صورت بھائی ان کہ بھی اختیار نہ دیگ، ذمہ داری نہ دیگ، پر ذمہ داری ءَ چہ مردم ایکٹیو بھی، مردم پدا معاشرے توکا ہوار بھی گوں، اگر ہچبر ذمہ داری نہ آتا تو لازم آ پدا گوں نہ کپی گوں، ہوار نہ بی گوں۔ تو اے بابت ءَ الم ءَ جیڑگی کہ چے وڑیں کار کنگ لوٹی۔ چندا تئی خیال ءَ تو وت تجربہ کنگا ئے، زندگی توکا ہوار ئے گوں سماج معاشرے ہر حوالہ، تو چے وڑیں مسئلہ وت دیما گندگا ئے؟ تو چے شے حکومتی حوالہ و قانون سازی وتی جاگہ ہست ایں، بلے مئے سماج توکا ایجوکیشن من کلم مستریں فیکٹر کہ آ بازیں تبدیلی کاری۔ اگر مکران مثال دیاں، ایجوکیشن دیما شتا، ہمیں وجہ ایں۔ اگاں دالبندین و چاگی ءَ ایجوکیشن دیما برو، منی لا آودے معاملہ تو ایجوکیشن والا جنین دیما روگے با۔ تو ای وڑیں کار اویئرنس انچی ضرورت است۔ جی۔ ادا پدا ما ہمے گپا گوشیں کہ حکومتی پالیسی آنا گیش چہ گیش کنگ بہ بی، یعنی حکومت وتی پالیسی توکا چینجز بیاری تاکہ فیمیلانی وانگ یا کہ آیانی ہما وانگجاہ استاں، آودا آیانی واسطہ یک سیف سائیڈ بہ بی، سیف زون بہ بی، آیانا فیسلٹیز زیادہ اسپیشل دیگ بہ بی۔ اسپیشل دیگ بہ بی آودا۔ اور ایشی چہ علاوہ کہ پیرنٹس کہ استاں، آ وتی گونڈوانی سرا انچو کہ بچکیں چکا وتی راہ داں وانگ واسطہ، انچو وتی جنکیں چک سرا ٹرسٹ بکاں، آئی ءَ دیما راہ بداں، آئی ءَ بلکن اگاں سپورٹ بکاں۔ اور ایشی چہ علاوہ من گوشیں کہ ہما پیرنٹس کہ جیسا ما گوشاں کہ مئے کوچگاں یا کہ مئے ڈیہہ و علاقہ آں، اودا گاؤں توکا کہ بلائیں، مطلب ما گوشاں کہ یونیورسٹی یا کالجز نیستاں، لیکن اسکول اور پرائمری یا مڈل سیکشن یا ہائی سیکشن اسکول استاں، اودا پیرنٹس آنی یا کمیونٹی مردمانی یا معاشرہ مردمانی حق بنی کہ آ ایشاں سپورٹ بکناں۔ جی۔ ہما اسکول ء بھی ہرچی کہ عملہ ہستیں یا کہ اودے اسٹاف ہستیں، آئی ء را سپورٹ بکناں، جست بکناں، یا کہ علاقہ ء معاشرہ ء توکا یک مردمے تو گونڈواں نوانینگا ایں تو آ پیرنٹس ء را بھی برواں جست بکناں کہ تئی ایشوز چی آں، تئی مسئلہ چی آں، یا آئی ء را موٹیویٹ بکناں۔ بچا بوت کت کن کہ باز رندا معاشرہ ء توک ء مردم کسے یکی دومی ء سرپد کت کناں، ہاں۔ یا یکی دومی ء سپورٹ کت کناں۔ انو ما شما بچاراں کہ ما ہیلتھ ء حوالہ ء چوشیں چکا گروپ بنائینتگاں یا چوشیں چکا تنظیم، واٹس اپ گروپاں یا چکا انچیں مردماں کہ ما آیاں یک جاگہ کتا کہ کسی ء را اگہ خدا نخواستہ بیماری گی تو آئی ء فوراً سپورٹ کنگ بہ بی، ہاں۔ تو آئی ء فوراً ہاسپٹل تک سر کنگ بہ بی، یا آئی ء علاج معالجہ ء خرچہ کہ ہستیں آ دیگ بہ بی، اور ایون کہ باز انچیں گروپ من دیستگاں کہ آ منتھلی وتی سپورٹ ء جمع کنن تاکہ آؤکیں وقت ء کسی ء را اگہ ایمرجنسی صورت ء وڑی بیماری ء گے ما آئی ء سپورٹ بکن۔ تو ہمے وڑا ما ایجوکیشن واسطہ بھی انچیں گروپ بہ بنائیناں، ہاں۔ انچیں مردم بہ بنائیناں کہ آیاں ما بگوشاں کہ پلان گونڈویں، آئی پیس ء مسئلہ ایں یا کہ آئی کرا مطلب دگہ انچیں کتابی ء مسئلہ ہستیں یا دگہ بازیں ایشوز ہستن، تو آ وتی ایشوزاں ای فورم ء سرا ڈسکس کت بکن، آ فورم ء سرا گپ جت کت بکن، ہاں۔ و ما آ گونڈوا را سپورٹ کت بکنیں، آئی ء دیما برت کت بکنیں۔ جی۔ بچا جب تک ما وتی معاشرہ ء توکا وت ایز اے رول ماڈل پیش نہ دار ان چیزاں نا، ما باز رندا ہر فورم ء تہ ای گپا گوشیں کہ حق رائٹ کہ ہستیں، آ صرف میل فیمیل ار نہ دنتے، آ اود فیمیل بھی فیمیل ار دنتے۔ ہو۔ چہ باز جاگہ فیمیل فیمیل ار سپورٹ نہ کن تو آئی ار کہ ہستیں بازیں ہرڈلز آئی واسطہ پیدا کنگ بنتے۔ ہاں۔ تو ما کہ ہستیں ایز اے فیمیل گندن کہ بازیں جاگہ اگر ای وڑی چیز ہستن تو آ وڑی گونڈو معاشرہ گوشے، معاشرہ توکا جنین ہم گون۔ جنین بھی گون۔ بازیں انچیں جنین ہستن کہ جنینانی دیما روگا وش نہ وش نہ بی، یا فیملی ممبر یا ترو دروشم بوت کن، یا مستریں گوار بوت کن۔ گواری صورت بوت کن، یا دسکیچی صورت بوت کن۔ مئے کرا اکثر ہمیں دسکیچ و نشار والا کہ قصہ ایں، ای ہستے۔ تو ادا مئے سوسائٹی انتو کہ بازیں نہیں ہے۔ مطلب، ماشاءاللہ، ما ای گپا، مطلب، پراؤڈلی ما گوشت کناں کہ مکران مردم اگر انو دیما تو آئینی ایجوکیشن ویل ایجوکیٹڈ ہیں۔ اور باز میں انچی ڈسٹرکٹ ہستاں، انگا تک وتی فیمیل ڈنے درائے گا بھی نیلی، جیسا کہ انو میں براتی گپ جا کہ اوشی فیمیل ہے، وانا کسی 0% ہے۔ او انو نوکے سال ہیں، مارچ ہیں، انو نوکے ایڈمیشن شروع بے گئے ہیں، ایڈمیشن ہے توکا ایڈمیشن کیمپین چلا گئے ہیں 2025 ہے کہ وتی گونڈواں بیارے داخل بکنے۔ ادا ما ہمیں گپا جنے کہ زیادہ سے زیادہ ما پیرنٹس آناں بگوشے کہ وتی گونڈواں وتی جنکیں چکاں برے اسکولاں داخل بکنے۔ او ما وت مطلب ہمیں سوسائٹی توکا ما بچاریں، اگر ما یک علاقہ یا نشتگاں تو منا اے معلوم بہ بی کہ پلانی لوگ گونڈویں آ انگا تک اسکول سر نہیں، تو ادا ما وتی بایدیں حق ادا بکنی، ما پیرنٹس را کم از کم ہمینچو تک اویئرنس دات بکنی کہ آ وتی گونڈو سر بکن۔ باز جوان۔ جی شرفدار، گپ مجلس زالبول حقوق حوالہ ہستیں۔ مئے مقصد تبلیغ و واز نہیں، بلکہ ما ہمینچو کہ وتی اسسمنٹ یا وتی خیال ایں، ما آئی ءَ درشان کنگ ءَ ایں۔ تو اے بابت ءَ الم ءَ جیڑگی ایں۔ نوں من شمارا جستے کناں، آ جست مئے بلکیں گڈی بہ بی کہ شما وت تعلیم یافتہ ئے، ماشاءاللہ پوسٹانی سرا ئے، شریں پگارے ہوں شر رسگا ایں، سوسائٹی شما عزت و ریسپیکٹ۔ شمئے خیال ءَ یک وانندہ جنینے، خاص کر ہمے مردم کہ وتی چکاں نوائیناں جنکاں، آہانی واسطہ انسپائر سبب بہ بی کہ یک وانندہ جنینے نیک و بد زانگ، شعور و زانت وتی جاگہ است انت۔ سماج معاشرے توکا چہ ایدگہ جنیناں چچو آئی ءِ درجہ و حیثیت و ریسپیکٹ بستری۔ اے بابت ءَ چی گوشے؟ ریسپیکٹ تو سر ایگزیکٹلی بستر بیت ایں، کہ آ یکے کہ ایجوکیٹڈ ایں، ایجوکیٹڈ ایں، مطلب آ ہر چیز زانت، جی۔ وتی شر و بدا زانت۔ ہاں۔ کہ چی من شر کنگی، ای خراب ایں، ای شر ایں، ای بلائیں فائدہ ایں۔ ہاں۔ آئی ءَ چہ بعد تو ایجوکیشن معاشی حوالہ سے مزور، مطلب پدا بھی تو گوشے کہ ما معاشی حوالہ کہ منی فائنانشلی کہ استیں، من زریں ونت نوں ما سروس نیمگا رہیں۔ آود بھی تئی یک بلائیں سپورٹ ایں کہ تئی معاشی سپورٹ ایں کہ ترا رسیت ایں، تو دگری ءَ چمپردار نہ ئے، ہاں۔ چاہے آتی پت بہ بی، برات بہ بی، چاہے تئی لوگ واجہ بہ بی۔ ارب پتی بہ بی، ما لکھ کلدار جنک ءَ ارمان نہ داں، منی خیال ءَ۔ مطلب بلکہ آئی کرا نی، بلکہ انچیں حق، بلکہ آئی کرا ہستیں ایکسٹرا دنتے، بلے آئی کرا نی۔ ہر وقت دے ظاہر ہے، منی سیلری ہے، منی سیلری ہے قدا بلکہ منی پتا من دات نہ کو نا۔ منی سیلری ہے قدا منی ہسبینڈ من دات کت نہ کو۔ بلے منی کہ کیت ایں، منی وتی ایں نا، من آرا چون خرچ کنی، من چون وتی واسطہ آرا ماہا وتی چون چلائینی۔ ہمے وجہ چے استیں ایجوکیٹڈ بوگ ضروری ایں۔ منی ریکویسٹ گوں درسیں پیرنٹس ہمبل ریکویسٹ ایں کہ آ وتی جنکے چکاں ضرور الما بوانیناں اور آہانا امپاور بکناں۔ شہناز تو چے گوشے؟ ما ادا ہمے وڑ پدا گوشیں کہ یک تعلیمی یافتہ ایں جنیں آدمی ءِ ریسپیکٹ معاشرہ ءِ توکا زیادہ ایں۔ اور آ یک باسکے، یک کوپگے وتی لوگ ءِ توکا۔ اگاں باز جاگہ من دیستہ انچیں پیرنٹس آناں کہ آ دوئینانی سیلری یک جاگہ بی آ پوریں لوگ ءَ چلائینگا ایں اور خوشحال ایں لوگاں۔ اگاں یک جاگہ ما چاراں کہ یک مردینے آ ہچ جاگہ پورا کت نہ کن تو ہمے واسطہ آ وتی گونڈیں چکا پدا وانگ واسطہ دیما دات نہ کن۔ تو آ اودا کہ استیں آ ایجوکیٹڈ اے سماجی معاشی بازیں کارے جنین وت کن۔ معاشی بازیں کا انو اگر یک ایجوکیٹڈ، let's suppose ما وتی مثال بدییں، ما وتی سودا بھی وت کت کنیں، ما وتی آفس بھی وت رویں، ما وتی چکاں بھی اسکولاں وت بریں، ما وتی پیرنٹس میٹنگ ہم بھی باز رندا اگر پت گون نہ کپی، مطلب ما وت شت کت کنیں۔ چوشیں بازیں جاگہیں کہ اودا ما شت کناں۔ مطلب مردینانی بازیں کارے شما وتی وتی ذمہ ءَ زرتا، ما وت کنگا ایں، آئینا بلکہ آسودگ کتا۔ آ جاگہ کہ مات ایجوکیٹڈ نہیں، آ ڈیپینڈنٹ ایں۔ آ انتظار ایں کہ کدی مطلب لوگ مردینی بے تو منا سپورٹ بکن۔ او آ کہ زیادہ ایجوکیٹڈ نہیں، آئی معاشرہ توکا ریسپیکٹ کمو کمتر ایں، منی نظر توکا کمتر ان the sense کہ خدا نخواستہ نہ کہ دگہ نیگیٹو سینس ہی، کمتر ان the sense کہ آ وتی ذمہ داریاں آ وڑا فیلو نہ کنگا ایں یا ذمہ داریاں آ وڑا پورا نہ کنگا ایں، تو آ ظاہر ایں لوگ توکا ایں یا ڈنا در نے، معاشرہ و سوسائٹی آ وڑا نہ گندی، آئی ایکسپوژر نہ بوگا ایں، تو آ ای چیزاں چہ مطلب پشت کپتا۔ باز جوان۔ باز وشیں مجلسے، بلے وہد مارا موڑداں۔ صورت تئی لک منت کہ شما آتکے مجلس ءَ۔ مہربانی سر۔ شہناز تئی باز باز مہربانی۔ جی شرپداراں، تو لازم ایک مثال جوڑ بوتگاں، معاشی حوالہ، سماجی حوالہ، و زند ءِ اے دگہ کار و ذمہ داری کہ استاں، آ ضرور وانندہیں جنین بازار سامان وتی گپتو کاں یا چکا لوگا وانینتو کاں یا میڈیکلی یکے بیماری بی یا کسے نادراہی بی چک